سر ڪاموڏ، جنهن ۾ لطيف سرڪار عشق جو داستان نوري ڄام تماچي جو بيان ٿو ڪري. ڪينجهر ڍنڍ جي نقش نگاري بيان ٿو ڪري، پس منظر بيان ٿو ڪري. ڪينجهر ڍنڍ جي ٻاهران وڻن جون قطارون هونديون هيون، جنهن مان مڃر جي خوشبو ايندي هئي ۽ ان منظر کي ڏسي لطيف ٿو فرمائي ته هيٺ جر مٿي مڃر پاسي ۾ وڻندا. هيٺ جر مٿي مڃر پاسي ۾ وڻندا. اچي وڃي وچ ۾ تماچي جي ساهه. لڳي اتر واء ته ڪينجهر هندورو ٿئي. جڏهن اتر جي هوا لڳندي هئي ته ڪينجهر جو پاڻي هندوري وانگر لوڏا پيو کائيندو هو. ان ڪينجهر جي ڪناري ڄام تماچي پنهنجي وزيرن، پنهنجي مشيرن، پنهنجي سردارن سان گڏ پهچي ٿو. ۽ منظر ڏسي ٿو ته ڪينجهر ۾ مهاڻن جا ڪٽڪ لٿل آهن، مڇي جو شڪار هلي پيو، ڪي پنهنجا ڄار ڍنڍ ۾ اڇلائين پيا، ڪي وري ڄار مان مڇن ڦاٿل مڇي ٻاهر ڪڍن پيا. ان سڄي پس منظر ۾ هڪڙي نوجوان حسين و جميل ڇوڪري آ. اها ڄار مان مڇي ڪڍي پئي. ان تي نگاهه ڄام تماچي جي پئي ٿي ۽ هو ڄام تماچي کي جڏهن ڏسي ٿي ڇوڪري ته اهي پنهنجا نشيلا نيڻ خماريل نگاهون پنهنجون هيٺ ادبن طور هيٺ ڪري ٿي ۽ اهو ادا ڄام تماچي جي دل ۾ گهر ڪري ٿي وڃي. ڄام تماچي اتان ئي واپس ٿئي ٿو ۽ رات جو پنهنجي وزيرن مشيرن کي گهرائي ان جي باري ۾ معلومات وٺي ٿو ۽ پنهنجي عشق جو اظهار ڪري ٿو. ٻئي ڏينهن تي صبح جو ڄام تماچي پنهنجي وزيرن مشيرن سان ڪينجهر ڍنڍ جي ڪناري تي اچي خيما کوڙي ٿو ۽ اتي رهي ٿو ۽ ان جا وزير ان جا مشير ان نوري مهاڻي جي پيء وٽ وڃن ٿا ڄام تماچي سان گڏ. نوري جي پيء جو نالو جيڪو هو اهو ڪينجهر هو ۽ ان ملاح مهاڻي ڪينجهر جي نالي سان ان ڍنڍ جو نالو ڪينجهر پيو. ان ڪينجهر کي سڄو داستان ٻڌائين ٿا. ڪينجهر چئي ٿو ته ڄام تماچي ته اسان جي راڄ جو بادشاهه هئا. مون کي ڪو اعتراض ناهي ان سڱ کان پر ٿورڙي مهلت ڏيو ته مان پنهنجي برادري کان، پنهنجي ڀائرن کان، پنهنجي گهر وارن کان صلاح ڪيان ۽ ڄام تماچي اجازت ڏئي ٿو. ان منظر کي ڏسي لطيف فرمائي ٿو ته گند جني جي گود ۾ پاٻوڙا پوشاڪ. گند جنھن جي گود ۾ پاٻوڙا پوشاڪ، تنھيء جي اوطاق راجا ريجھي آيو ۽ صبح جو ان سڱ جي رضامندي ٿئي ٿي ۽ لطيف رضامندي ٿئي ٿي ۽ شادي جون تاريخون طئي ٿين ٿيون. شادي ٿئي ٿي ۽ اها ڪينجھر ڍنڍ ڄام تماچي ان ملاحن کي ڏاج طور ڏئي ٿو. جنهن جي لاء لطيف فرمايو هو، ڄارا ۽ کارا مال جني جو مڪڙيون، ڄارا ۽ کارا مال جني جو مڪڙيون، تماچي جي تڪيي اچن سوارا، جي موئيء مڇيء مارا، سمي سيئي سيڻ ڪئا.